شرکت فراز یک شعار داشت، یک رکلام کرده بودن در تمام وسایل اخباری ما نشر میشه، میگفتن با گاز گذار، با گاز گذار. آن اکنون باشد میشود ما بگوییم که با بنزین گذار، دیگر گاز نمیشود. با مونوپولیستان برسانند که همین گونه پیشنهاد شده که من بعد اگر خدا خواهد ما همین پیشنهاد را میکنیم که مونوپولیست چون امروز آخرین قطره خونی رانندگان را مکیده و گرفته ایستاده است، باید نفقه پولی دهد. نصیبا خدا خواهد اگر انتخابات آینده را کوشش میکنن، وکیل مردمی میشه و همین لایحه قانون را پیشنهاد میکنن که شرکت مونوپولیست برای تمام رانندگان در تاجیکستان مزد نفقه اش را تامین کند. نرخ سودشواری را آن همین نقطه فروش سودشواری در کیلومتر 9 شهر دوشنبه تا به 9 سومون رسانید. گازی مایع 9 سومون. بعد از این گفتم بس، پر کردن گازی مایع بس، بای کردن مونوپولیست که گازی مایع را میآورد بس. انصاف هم در کجا است؟ وقتی که ما مثلا مسافرکشانی میکنیم، مردم شکایت از آن میکنند که نرخ را قیمت کرده. 7 سومون برای مردم قیمت از در حدود شهر دوشنبه از جای به جای رفتن 7 سومون. ولی امروز 1 لیتر گازی مایع 9 سومون، 1 لیتر بنزین 10 سومون. با کدام یک عقل امروز با این گونه نرخ سودشواری با 7 سومون و 8 سومون میتوان مسافرکشانی کرد؟ درد مردم را فهمیدن ممکن است. می نشینند و 5 سومون دراز میکنند، میگویند این تاکسی ها 5 سومون بودن، من با همین نرخ میروم. فهموندن دیگر به مردم چخیل است، غیر امکان است، چون که مردم شرایط ندارند و زورشون دیگر به کلانترها نمیرسد که با آنها شکایت کنند. زورشون به کی میرسد؟ به تاکسی ها. زورشون به فروشنده های مغازه ها میرسد. میروند نرخ بالا را میبینم، میگن نه ما با همون نرخ گرفته بودیم، با همون نرخ دیم. خب توکلشون بر خدا. من برای چی گفتم؟ برادر و خواهران عزیزم، اونایی که مسافر هستید، یا تیاریاتون رو ببینید، چون براه میبرید در جای بهتون پول بسیارتری راه کرا بگیرید، چون که دیگر اون 5 سومون و 7 سومون کسی شما رو با همین نرخ برده آورد نمیکند. و یا خوبترش اگر ضرورتی زیاد نداشته باشید از سفرها خودداری کنید. برای اونایی که مسافرکشانی میکنند، در پشت اون نقطه های فروش سودشواری که گازی مایع میفروشند، نوبت پایی زیاد تا 50-60 مشتری را دیدن ممکن است که پای هم ایستاده و منتظر نوبت خود هستند تا گازی مایع را پر کنند. نرخ کمی کمش 8.20 8.50 کمی کم که صفت آن گازها من از چند نقطه فروش سودشواری در این یک هفته اخیر سنجیدم، صفتش بد است. اگر پیش وقت با 10 لیتر همین گونه گازی مایع یک خودرو 80-85 کیلومتر کمی کم میرفت، امروز 60-65 شده است. زیاد 70 کیلومتر رفتن ممکن است. یعنی گاز به صفت است، کشش ندارد، تیز تمام می شود یا هوا پر میکنن، نمیدونم چه کسلی دیگر است. از آن دیده شما رانندگان برادران عزیز خوبترش که با بنزین گذارید، از استفاده گازی مایع دست کشید. احتمالاً در همین هوای گرم همون بنزینشون جای گاز رو بپوشاند و این گاز اگر با کسی در کار نشه خون نرخش پایین میرود. من چند روز بود در بعض شبکه‌های اجتماعی میبینم که جوانان بپروای بعد شعار میدن ایو تاجیکستان با پیش میگویند. من وقتی که همین گونه نرخ‌ها را میبینم که در پیشی نظر بالا رفتن دارند، میخواهم از تمام دل و جان بگویم تاجیکستان با پیش، با پیش نه با پیش. خیر، خداوند برای همه انصاف دهد. نمیدونم اکنون وعده کردند در کدام یک نشست مطبوعاتی کسی از مسئولین بود گفت که امید دارند که با وارد کردن مواد سوخت از ایران یا خود ترکمنستان نرخ سودشواری را پایین کنند. امید دارند. خب ما هم امید داریم که در دل مونوپولیستان رحم و شفقت و پیشتر از همه ترس از خداوند بیدار می شود. نمیدونم، من اگر وکیل مردمی می شدم در مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان لایحه قانون را پیشنهاد می کردم که طبق آن همون شرکت مونوپولیستی که بنزین و گاز را به جمهوری وارد می کند، من بعد برای هر یک راننده نفقه پولی جدا کند. چون که امروز همه رانندگان نوبسته به اونی که چگونه را ماشین دارند، خودرو است، سبکرو است،
микроавтобус аст, автобус аст, дигару дигар ҳама барои як ширкат кор мекунанд. ширкате ки монополист аст, газ меорад, бензин меорад. хуб акнун техосмотр ё муоинаи техникиро намегӯям ки онро ҳам ҳамон ширкат анҷом медиҳад. насиба худо хоҳад агар интихоботи оянда як кӯшиш мекунанд, вакили мардумӣ мешаванд ва ҳамин лоиҳаи қонунро пешниҳод мекунанд ки ширкати монополист барои тамоми ронандагон дар Тоҷикистон музди нафақаашро таъмин кунад. чунки кори мекардаи ронанда имрӯз ба нафъи фақат ҳамон монополист аст. кор мекунӣ, фақат мебарӣ ба гирифтани сӯзишворӣ, ба гирифтани муоинаи техникӣ, ба супоридани ҷаримаҳо сарфаш мекунем. яъне мо фақат барои монополист кор мекунем. ана ҳаминаш нигаронӣ кунанда аст ки вақте инсон аз кори кардааш барои худ нафъе намегирад, барои чӣ кор мекунад? барои як бурданон ҳам асабҳо хароб, ҳам ҷисм зиёне мебинад, ҳам вақт талаф меёбад. бад ин хотир акнун нашуд баъд аз чанд сол интихоботи парлумонӣ мешавад. пешниҳод мекунем, гузашт нагузашт талаб мекунем. аз ҳозир тайёрӣ бинанд онҳое ки мебинанд ба монополистон бирасонанд ки ҳамин гуна пешниҳод шуда ки минбаъд агар худо хоҳад мо ҳамин пешниҳодро мекунем ки монополист чун имрӯз охирин қатраи хуни ронандагонро макидаву гирифта истодааст, бояд нафақапулӣ диҳад. ҳамин тавр не, чун ронандагони воситаҳои нақлиётӣ имрӯз дар Тоҷикистон кормандони ғайриштатӣ ана ҳамон як ширкати монополист аст. гарчанде мегӯянд имрӯз 16, 17, 18 аст, ман намедонам. бигзор 16 та ширкати монополист бошад, 17 та. ронандагон ҷои кор надоранд. дафтарчаи меҳнатӣ ташкил кунед, ҳар як ронандаро ба қайд гиред ва нафақаашон диҳед. ба умеди ан ҳамон рӯз бо шумо худоҳофизӣ мекунам. аз ин нархи баланди сӯзишворӣ дилозурда нашавед. замоне ширкати Фароз вақте ки таҷҳизоти гази моеъро овардаву ба ҳамаи мошинҳо насб мекард, махсус нуқтаҳо кушода буд, як шиор дошт, як реклам карда буданд дар тамоми васоити ахбори омма нашр мешуд, мегуфтанд ба газ гузар, ба газ гузар. ана акнун бошад мешавад мо бигӯем ки ба бензин гузар, дигар газ намешавад. ба бензин гузаред дӯстони азиз.